بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انجھ قاری دا اڄ میں ذاکر ہاں، جیکوں سݨدیں آندے سرور جو ہن۔ انجھ قاری دا اڄ میں ذاکر ہاں، جیکوں سݨدیں آندے سرور جو ہن۔ اے قاری ٻہوں مشاق قاری، قاری ساکوں انجھ منظور جو ہن۔ وݙے وݙے شیخ اماماں نال ملاقاتاں سئیں بھرپور جو ہن۔ قاری نصر اللہ مالکی ناں ہے وے، جیندی قرأتاں ٻہوں مشہور جو ہن۔ عرض ہے، دارالقرآن مالکیہ وچ کیا وݙے وݙے سئیں انتظام جو ہن۔ ماہڑا شہر شرقی اتے سوہݨے رب سئیں دے انعام جو ہن۔ اتھاں پاکیزہ ماحول دینی اتے تربیتی التزام جو ہن۔ علاج، وظائف، قیام طعام، بس ٹوٹل سئیں انصرام جو ہن۔ عرض ہے، تخصص فی التجوید، اتھاں 4 ماہ قرآن مجید سکھو۔ تساں حافظ عالم جو وی ہیوے، عربی سئیں با تجوید سکھو۔ گویا 4 مہینے دا دورہ ہے، سوہݨے رب تے توکل مزید سکھو۔ اپݨے سینے کوں نور توں بھر چھوڑو، اے کیمیا قابل دید سکھو۔ عرض ہے، اتھاں حفظ تے ناظرہ شعبہ ہے، ول شعبہ ہے گردان اتھاں۔ اتھاں لفظیں دی تصحیح تھیندی، تجوید قرأت آسان اتھاں۔ اتھاں داخلہ جاری شوال توں ہے، ہر سہولت دا ہے سامان اتھاں۔ ہک واری وزٹ کرو من ویسو، ودھ ویسی سئیں دا ایمان اتھاں۔ عرض ہے، اے مدرسہ کیا فوجی چھاوݨی ہے، قلعہ سئیاں ماحول جو ہے۔ اے مدرسہ کیا فوجی چھاوݨی ہے، قلعہ بند سئیاں ماحول جو ہے۔ 20، 16 توں سلسلہ جڑ ڳیا ہے، مکی مسجد وچ انمول جو ہے۔ وݙے ݙوجھے مدرسیں توں ان پڑھدن، آخر رول جو ہن واہ رول جو ہے۔ پرائمری سکول دی تعلیم وی ہے، کوئی دور نوے تہاݙے کول جو ہے۔ عرض ہے، صدر علوی توں ہک شاگرد نے سئیں لکھ روپیہ انعام گھدے۔ آل پاکستان مقابلہ وچ سوہݨی قرأت کر بݨ فرسٹ ݙکھائے۔ ایویں میر ہزار دے ٻال نے سئیں ماء پیو اپݨے کوں حج کرائے۔ ایویں 100 ملکیں دے مقابلہ وچ قاری صاحب دا ٻال ݙوجھے نمبر تے آئے۔ آخری بند سماعت ہووے۔ عرض ہے، مدرسہ مالکیہ دے اندر 250 طلبہ طالبات ہن۔ چار سپیشل قاری ہن اتے چار سئیاں معلمات ہن۔ اللہ آپ سئیں پوریاں کریندا ہے، بھاویں جینجھے جو حالات ہن۔ مدرسہ چلاوݨ آسان نہیں، بس قاری صاحب دی کرامات ہن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔